دبئي توهان وڃو. کڻو هي توهان وڃو دبئي بس مان نٿو وڃان. بس هاڻي دعا ڪجانء سڄڻ اهو پروگرام مان ڪري موٽان ٿو دبئي کان تنهنجي لاء گنج وٺي ايندم هي به ته وٺي آيو آهين نه اڳلي پروگرام ۾. ڇو تون ويندين بابو به تيار آ مان به هلندس ڇو مان نه ويندس ڇا اوڏانهن. دبئي جو ايڏو ڪرايو تنهنجو چاچو ڏيندو ڇا پيء تنهنجي کي آهي پئسو جو. پيء منهنجي جو ڪرايو به تون ڪندين ٽڪيٽ منهنجي به ڪندين ڇو مان هوڏي ويندس جاتي سڀ اهي گهمن ٿيون پيون گرجاڻيون بيچ تي ڇو. ڀلو بيچ تي پرايو خراب ڪندي بيچ تو جهڙا ماڻهو بيچ تي اچن ته چوندا ڪو الي ٻلهڻ نڪري آيو الي ڇا بيچ تي ٻلهڻ نڪري آيو تون اتي گهمندو ٿو وتين گدڙ مان به هلندس ڇو نه هلندس مان ڪن ڪنديمانء ايئرپورٽ تي دسينديمانء. دماغ خراب پاسپورٽ ٺهيل اٿئي. پاسپورٽ ٺارايان نه ڇو نه ٺارايان. هاڻي ايٽ اي ٽائيم تنهنجو پاسپورٽ ٺهندو ڇا. ها نه ٺاراء مان هلنديمانء. تنهنجو پيء به تيار آهي. مان نه ائين نه وڃڻ ڏينديمانء ڇو نه بابو هلندو بابو ڇو نه هلندو. ها ها اچي ويا اچي ويا تيار ٿي ويا هلو هلو مان به هلان ٿو. هيڏي وڃ چاچا سائين هڪڙي ڳالهه ٻڌ هيڏي ڪر پر بيان ته ڏيکاري پيو هڪڙي ڳالهه ٻڌ پهرين ڳالهه توکي ٽڪيٽ حيدرآباد جو ڪونهي تنهنجو شناختي ڪارڊ ٺهيل ڪونهي پاسپورٽ ٺهيل ڪونهي ته دبئي ڪيئن ڇو بابو هر ٻارهين ڇهين مهيني مهراپور ويندو آ عزت وارو آ تون وڏو تون گهمندين دبئيون مان تيار ٿي آ مان به ته انڊين ساڙهي پاتي آ ڇو نه هلندس. ابا هڪڙي ڳالهه ٻڌو پهريون مان وڃان ٿو هڪڙي هاڻي سمجهي نه سائين. سائين الاهي چڪر ويو آهيان اسان کي وٺي هل نه. ڇو ٿو بابي کي ماري ها چوائي ٿي بک هڻي چشمو ڀڃي ٿي مين بابا مان ته مران تون ايڏو. مان جو ڳالهه ٻڌو سائين هڪ بس خوش آهيو خوش هاڻي. مان جو ڳالهه هڪڙي ڳالهه ٻڌو مسئلو اهو پهريون مان وڃان ٿو جاچ ڪيان ٿو. ڪوٽ ڇو اهو پاتو ٿي اهو بابو سيء ۾ ڪتي کي پارائيندو آ ڪوٽ. اهو مان ڌوئي ٽنگيو هوم ڪتي جي لاء. سيارو ختم ٿي ويو نه. هاڻي ماڻهن کي ڪهڙو ٻڌائي ماڻهن کي خلق کي ٻار ڪاڪڙو هڻ ته ڪتي پاتو آ ڪوٽ. ڪتي پاتو ته ڌوتم نه هاڻي سيء ختم ٿي ويو. سي بس ماڻهن کي ڪهڙو خبر مان پائي ويندم ڏسو ان جي لاء پاسپورٽ هجڻ ضروري آ ٻاهر وڃڻ جي لاء هڪ حيدرآباد ڪو لاڙڪاڻي ماڻهو ڪو شڪارپور سکر نٿو وڃي. منهنجي اتي هلي ٽڪيٽ ڪراء. بابي جي به ڪراء، اتي ڪرائي هلي ڇو جاڏي به ويندا آهيون انهي. بابا ائين تو نه ملبو آ. باقي ڪيئن ملبو آ تو ٽڪيٽ وڃ وٺندو نه. اڙي پاسپورٽ ڪو سان نه لڳندي آ. بابو تو ڪونه گهمائيندي مان ٿي دانگي ملائين مان ٿي دانگي وڃان توکي اصلي چوان ٿي گهمايائين دانگي منهن تي بي حياء. هڪڙو منٽ ٻڌو شناختي ڪارڊ هجي پاسپورٽ هجي پوء ويزو لڳندو. ڪارڊ به آهي نڪاح نامو به آهي پوء مان ڇو نه ويندس. وو پاڙن پٽيون جو لاء ٽڪيٽ به لک روپئي جو 20 جو لک 20 جو ٽڪيٽ آ. پوء ڇا آهي لک 20 ڪهڙي ڳالهه آ تنهنجي اڳيان ڪهڙي ڳالهه آ. ڪرائي ها نه. توهان وڃو دبئي دبئي توهان وڃو کڻو هي توهان وڃو دبئي بس مان نٿو وڃان. وينداسين اسان پاڻهي وينداسين الله ڏنو ته وينداسين وياجي بي حيا اٿي ڪا غيرت بي نه ڏيڻ ويهي ڇڏاس جڏهن تڏهن بابي جي بيعزتي ڪري مان چوان ٿي مان موٽي نه ايندم هل بابا. بس توهان وڃو مان نه ويندو آهيان دبئي. اسان به دبئي وياسين توهان جي.